ہاں، کلر اہم مسئلہ تے ایجوکیشن ہے، ہمودا لٹریسی ریٹ نہ ہونے کے برابر ہیں۔ زائفانی تو بالکل ایٹما 2% ہے، مطلب پورے ملک لفا کم لٹریسی ریٹ ایٹما بگٹی قبیلہ ہے زائفانی ہے۔ اور ہمائی علاوہ دومی مسئلہ ہیلتھ ہے گئے، جیسے کہ تو شروعات ٹھوک کرے گا کہ ڈیرہ بگٹی آ پیشی 15 ماہ درمیان آ کستے 54 زائفہ چک دور کا مرتگاں، زچکی وجہ مرتگاں۔ اور ہمائی بنیادی وجہ ہمیشہ کہ ہیلتھ ہمودا کستے فیسلٹیز نیا مردمانی گرا، مطلب ہما وجہ واسطہ پہ ہمودا زائفہ کستے مرگا۔ دومی ہمائی علاوہ آف ءِ مسئلہ ہے، آف ءِ بس سیریس مسئلہ ہے۔ پورے ڈسٹرکٹ لافا مرشی روش تکا کوئی بھی صوبائی حکومت ہے، وفاقی حکومت وٹا کوئی آف ءِ مزائیں پروجیکٹ مکمل نہ بیتا ہمودا۔ کمپنی یعنی جند واسطہ آف ءِ نظام است ہیں، لیکن ہما باز محدود ہیں اور عوام دے ہمائی یار مستفید بھی ہیں، لیکن اوور آل ہمودا مردم بے انتہا زیادہ آف ءِ مسائل شکاراں۔ اور ہمائی جیسے ایگزامپل 2022 ءَ پیرکو کستے یا علاقہ ہے، ہمودا 28 مردم ہے ساہ شدگا ہمیں بے کنے آف ورگ وجہ۔ تا ہمائی ہے، اور مرشی روش تک ہم پروجیکٹ مکمل نہ بیتا۔ اوور آل آف ءِ بے انتہا کمی ہے، مطلب ہمودا۔